السلام عليڪم ناظرين ناظرين اڄ جي هن وڊيو ۾ اسان ڳالهه ڪنداسين ڊراما سيريل دردن جو ديس ته دردن جو ديس جڏهن پرمو هن رليز ڪيو ويو ته ان کان پوء ڪافي ماڻهو اهو ئي سوال ڪري رهيا آهن اهو ئي سوچي رهيا آهن ته هن ڊرامي ۾ سيد نثار شاهه ڇو نظر نه پيو اچي ته هن ۾ ڊرامي ۾ سيد نثار شاهه کي ڪاسٽ ناهي ڪيو ويو جڏهن ته ان کان علاوه هن ۾ اسد قريشي ۽ حاجن تيوڻو عباس گل اوداڻو انيتا محرم ۽ ٻيا به ڪيترا ئي سينيئر اداڪار آهن جڏهن ته هن ۾ سيد نثار شاهه کي ڇو شامل ناهي ڪيو ويو ته ڪجهه ته رپورٽن مطابق ته اهو ئي لڳي رهيو آهي ته هن جا جيڪي ٻيا ٻه فلمون به رليز ڪيا ويندا ان ۾ ئي ٿي سگهي ته نثار شاهه ظاهر ٿئي ۽ نثار شاهه هن ڊرامي ۾ ٿي سگهي ٿو هوندي هوندو پر ڏسون ٻيو پرومو رليز ٿئي ان ۾ خبر پئي ويندي ته هي هئي اڄ جي video thank you very much.